السلام عليكم الإخوان. غادي نحاولوا نخدموا واحد التمارين ديال النهايات وقابلية الاشتقاق لي ليميت اي لا ديريفابيليتي. دونك بالنسبة لهاد النهايات وقابلية الاشتقاق هما التمارين ديال السنة الأولى بكالوريا تخصص علوم اقتصادية ديال ليكونومي. دونك في ليكزارسيس اللي كنت حطيت لكم في الجروب la question 1, calculer les limites suivantes. Alors, la première question, c'est les limites. La première limite, c'est la limite x tend vers plus l'infini, x au carré, ou bien 3x carré plus 2 sur x moins 5. Donc, pour calculer la limite, dans x tend vers plus l'infini, on prend dans le nominateur le plus haut degré, c'est 3x carré. Le dénominateur, on prend le plus haut degré. كناخذ الأس الأكبر على الأس الأكبر. بعد ما كناخذو ما كنحسبوش، كنختازلو بعدا x مع x كتعطينا سي لا ليميت x tend vers plus l'infini de 3x. هذه هي plus l'infini. وللإشارة فقط أن هذا التمرين هذا يمكن لهم يتبعوا حتى الدراري ديال سيونس x، يعني ديال العلوم التجريبية. La limite الثانية c'est la limite x tend vers 1. هي c'est la limite x tend vers 1 ديال la racine x plus 3 moins 2. Alors on remplace x par 1. Si on remplace x par 1, on obtient 1 plus 3 c'est 4, la racine de 4 c'est 2, 2 moins 2 c'est 0. Alors le remplacement هنا ما كاين لا مرافق لا حتى شي حاجة. داكور. Donc, كنرومبلاسيو كنلقاو القيمة ديالنا. La deuxième question اللي عطيتكم السؤال الثاني c'est étudier la dérivabilité en A. En A, l'étude de la dérivabilité en A. La première fonction pour étudier la dérivabilité, c'est f de x est égal à la racine de x carré plus 8x et a est égal à 1. C'est-à-dire, on étudie la dérivabilité de f en 1. C'est-à-dire le calcul de la limite x tend vers 1. f de x moins f de 1 sur x moins 1. C'est égal à la limite x tend vers 1. De f de x, c'est la racine x carré plus 8 fois x. يعني remplacer f de x بلا valeur ديالها. و f de 1 كيمكن لينا نحسبوها. ها هي f de 1 c'est la racine de 1 carré c'est 1 plus 8 fois 1 c'est 8. 1 plus 8 c'est 9. La racine de 9 c'est 3. إذا هنا غندير moins 3. Sur quoi? Sur x moins 1. من طبيعة الحال إلا مشينا حنا remplacer x par 1 غنلقاو 0 sur 0. Donc, on va la factorisation par x moins 1. Ou pour factoriser x moins 1, on va le conjugué de nominateur. C'est égal la limite x tend vers 1. Le conjugué du nominateur, quand on a le nominateur x carré plus 8x moins 3. Le conjugué du dénominateur, c'est x carré plus 8x plus 3. والفوق عوض اننا نعاودوا هذه نضربوا هنا غادي تعطينا اوتوماتيكمون داك المتطابقه الهامه ا او كاري موان بي كاري. ولاحظوا معايا داك اكس موان ز كنخليها اللي عندي هنا اكس موان ز. من بعد كنزول الاو كاري مع الغاسين شنو كتعطينا سي لا ليميت اكس طون فيغ 1 اكس او كاري بلس 8 اكس موان 9 sur x moins 1 facteur de racine x au carré plus 8x plus 3. Donc هنا الإخوان كاين اللي خصنا نديرو النوميناتور البسط لا فاكتوريزاسيون x moins 1. كاينه لا فاكتوريزاسيون سامبل اللي كنت وريتكم سي x moins 1 كنكتبها وكنشوف شنو هو العدد هنا اللي غنضرب فيه x باش يعطينا x كاري سي x واللي غنضرب فيه موان 1 باش يعطينا موان 9 سي بلس 9. دونك هذا هو لا فاكتوريزاسيون ديال النوميناتور. يمكن لينا نديرو لو كالكول ديال دلتا ونلقاو x1 est égal 1 et x2 est égal moins 9 ونديرو لا فاكتوريزاسيون بحال. دونك كنسامبليفي x moins 1 مع x moins 1. شنو كيبقى ليا من بعد لا فاكتوريزاسيون؟
غتبقى ليا x plus 9 nominateur. Dénominateur c'est x carré plus 8x plus 3. Et on remplace x par 1. 1 plus 9 c'est 10. Le tout sur 3 plus 3 c'est 6. On simplifie 2 par 2 c'est 3 ou bien 5 sur 3. C'est ça la limite. La limite en 1 de f de x moins f de 1 sur x moins a est égal à un nombre. Le nombre c'est f' de 1. C'est-à-dire on dit que f est dérivable, c'est-à-dire قابل للاشتقاق, dérivable en 1. Il est dérivable en 1. D'accord? Donc هذا بطبيعة الحال la question الأول, هاد la question هذا اللي غادي نصوروا لكم باش نلوحوا من بعد في الجروب. Donc هذا la première, la deuxième question, la première في la deuxième question. Donc غادي نحاول نصورهم بجوج وعاد غادي ندوزو l'autre question. Donc غادي ندوزو la question تاني, la deuxième question. Donc la deuxième question c'est de même, c'est l'étude de la dérivabilité de notre fonction. C'est l'étude de la dérivabilité de la fonction en A. Alors la deuxième c'est l'étude de la dérivabilité, يعني دراسة قابلية الاشتقاق, يعني واش الدالة قابلة ولا غير قابلة للاشتقاق. C'est l'étude de la dérivabilité. On a f de x, la deuxième question, la partie 2 de l'exercice. Donc f de x, c'est x plus 3 sur x moins 1. Et x0 est égal, ou bien a est égal 2. Alors, pour étudier la dérivabilité en 2, quand le calcul de même de la limite x tend vers 2, f de x moins f de 2 sur x moins 2, c'est la limite x tend vers 2. f de x c'est x plus 3 sur x moins 1 moins f de 2. هيا نحسبوا f de 2 بوحديتها ولا نحسبها هنا. f de 2 c'est 2 plus 1 plus 3 sur 2 moins 1 c'est 5. C'est-à-dire moins 5 le tout sur x moins 2. Alors c'est la limite, ما ننساوش ديما كنبقاو نكتبوا هاد لا ليميت. غادي ناخذوا لو ميم دينوميناتور, نوحدوا المقام الفوق, وهاد sur x moins 2 ندير fois 1 sur x moins 2, c'est-à-dire كنضرب في الانفيرس باش نقسم على واحد b, كيمكن ليا ندير fois 1 sur b, وهذه كندير ليها لو ميم دينوميناتور سي x moins 1 ديال هذه اللي الفوق, ها هي هذه اللي غادي نحسب هنا x moins 1 لو ميم دينوميناتور. هنا x plus 3 هي بقات, وعندنا الله يرضى عليك هنا واحد موان 5. اش غندير هاد موان 5؟ غنضربها في x moins 1. شنو كتعطينا في الاخر؟ سي لا ليميت x tend vers 2. شوف لو ميم دينوميناتور نقدروا نديرو x moins 1 فاكتور دو x moins 2. الفوق يمكن لينا نديرو x plus 3 وهذه moins 5x plus 5. إلا حسبنا غتعطينا هذه سي moins 4x, هي لا ليميت x tend vers 2, moins 4x plus 8 le tout sur x moins 1 facteur de x moins 2. من بعد ما حسبنا خصنا نديرو لا فاكتوريزاسيون ديال النوميناتور par x moins 2. Pour factoriser x moins 2, c'est égal x, la limite x tend vers 2. غادي ندير la factorisation de x moins 2, c'est-à-dire on factorise par moins 4. نعمل moins 4 facteur de x moins 2. هيا moins 4 fois x c'est moins 4x, moins 4 fois moins 2 c'est plus 8 sur x moins 1 facteur de x moins 2. On simplifie x moins 2, x moins 2. La valeur اللي غتبقى ليا c'est moins 4. Si on remplace x par 2, 2 moins 1 c'est 1. Moins 4 sur 1 c'est moins 4. Donc, هاد moins 4 il y a f' de 2, c'est-à-dire f de même est dérivable en 2. D'accord? هذا l'étude de la dérivabilité, c'est la deuxième partie de l'exercice. On a la troisième partie de l'exercice, c'est le calcul de f' des fonctions suivantes. Donc la fonction f de x, c'est égal à la racine de x carré plus 2x. Pour calculer f' de x, on a la propriété suivante, ainsi que la racine de u de x
prime, c'est u prime de x sur 2 racine u de x. هذه الإخوان كنا هضرنا عليها. هذه هي واحد الخاصية كنطبقها ديال الجذر ملي كنبغي نحسب المشتقة اللي هي اف بريم. سيتادير هنا غتكون عندنا اف بريم دو اكس. حنا شكون هي يو دو اكس؟ عندنا هي هذه اللي كاينه على الانتيريور داخل ديال الجذر ديال الغاسين. سي اكس او كاري بلس 2 اكس بريم لو تو سور 2 racine de x au carré plus 2x. La dérivée de x au carré plus 2x c'est 2x plus 2 le tout sur 2 racine de x au carré plus 2x. Donc هذه هي f بريم ديالنا، ولكن ما فيها باس نسامبليفيو نديرو لا سامبليفيكاسيون ديال هاد اف بريم دو اكس، نسامبليفيو ليكريتور، نديرو لا فاكتوريزاسيون نعملو بجوج عامل اكس بلس 1 سور 2 راسين اكس او كاري بلس 2 اكس. الى سامبليفينا غتعطينا اف بريم دو اكس كتساوي اكس بلس 1 سور لا راسين ديال اكس او كاري بلس 2 اكس. سي سا اف بريم دو اكس. هادي اف بريم الاولى اللي عندنا. دونك غادي ناخذ عاود فوطو لهادو وعاد ندوزو نكملو ان شاء الله الرحمن الرحيم. دونك غادي ناخذو الفوطو لا كيسيون. مزيان. الور غادي نمشيو دابا للسؤال الثاني في لا تروازيام بارتي. دونك السؤال الثاني عندنا نوتر فونكسيون اللي غادي نكالكوليو ليها حتى هي اف بريم دو اكس. عندي واحد الداله وحده اخرى غنحسبوا ليها اف بريم. دونك ها هي التتمه ديال لا تروازيام بارتي دو ليكزارسيس لا كيسيون 2. Donc la deuxième fonction اللي عندنا si f de x est égal x au carré plus 3x le tout à la puissance 5. D'accord? Alors, pour calculer f' de x, on utilise la propriété suivante. u de x à la puissance n prime, mais كيكون عندي u de x أس n باش كندير لا ديريفي ديالها كننزل الأس وكنضربو كنضربو في لا ديريفي ديال لا فونكسيون وعاد كنشد ديك لا فونكسيون ديالي u دو اكس كناخذ الاس ان نقص منه واحد. سيتادير u هي هادي، هاد u هي هادي عندنا حنا و n هي 5. سيتادير f بريم دو اكس سي ايغال 5. ها هي نزلنا 5. داك u اللي هي x au carré plus 3x c'est prime facteur de x au carré plus 3x le tout à la puissance 5 moins 1 c'est égal 5. le prime هنا لا ديريفي ديال x au carré كننزل الأس ونقص منه واحد كيعطيني 2x à la puissance 1 كما كنت قلت لكم. ها x à la puissance n مي كندير لو بريم كيعطيني n x à la puissance n moins 1 و ax prime c'est a و un nombre la constante prime c'est 0. donc هذه بريم غتعطينا بلس 3 وهنا من طبيعة الحال كتبقى هي x au carré plus 3x le tout à la puissance 4. c'est ça f prime de x. d'accord. هذه سي la deuxième fonction حسبنا la dérivée ديالها la dérivée de la deuxième fonction. donc la troisième fonction c'est f de x. f de x c'est le rapport est égal x au carré plus 1 sur x au carré moins 1. donc هنا عندنا عاود واحد لا بروبريتي وحده اخرى c'est u sur v prime c'est égal u prime fois v moins u fois v prime. هاد الخاصيه صرا كاتبهم لكم sur v au carré. donc نطبقوا الخاصيه ديالنا c'est f prime de x est égal x au carré plus 1 prime facteur de x carré moins 1 moins x au carré plus 1 facteur de x au carré moins 1 prime le tout sur x au carré moins 1 le tout au carré. alors باش نحسب هاد البريم دابا اللي غادي نحسبوه هما هادو اللي غادي نديرهم بين قوسين بالكحل هما هادو اللي غادي نحسبهم. اما الاخرين غادي نعوضهم بالقيمه ديالهم غيعطيونا f prime de x c'est égal الدينوميناتور غيبقى هو نفسه x carré moins 1 le tout au carré
الفوق غتعطينا هذه بريم، ها هي كتبوها بالحمر، هي جوج اكس، جوج اكس، وهنا فاكتور دو اكس او كاري وانزا ما درنا ليهاش بريم، موان اكس او كاري بلس 1 فوا حتى هي البريم ديال هذه 2 اكس. غنشرح داك 2 اكس منين جات. درنا الاكس كاري بريم عطاتنا 2 اكس، والان بريم هو زيرو، دونك الان بريم كيبقى، دونك درنا بحال اكس كاري بريم هي 2 اكس. شوف شنو غتعطينا الاخوان، كتعطينا هنا الا نشرنا المقام كيبقى نفسه، هنا جوج اكس اس 3 ناقص جوج اكس، وهنا كننشرو كتعطينا ناقص جوج اكس اس 3. ضربنا هذه في هذه هي اكس كاري في جوج اكس هي جوج اكس اس 3 مع الموان، موان 2 اكس. ها كنمشي هذه وهذه كتعطينا ناقص 4 اكس على اكس اس 2 ناقص 1 الكل اس 2. دونك هذه هي اف بريم 2 اكس. دونك احنا حسبنا اف بريم 2 اكس الثانيه والثالثه. دونك غادي نحاول نصور هاد الاف بريم هادو بجوج، ومن بعد غادي ندوزو بقات لينا واحد اف بريم وحده اخرى اللي فيها الخاصيه ديال الجداء. الور غادي ندوزو الاف بريم اللي مازال لينا اف بريم دو اكس، عاد ندوزو ليكواسيون دو لا طونجون. دونك مازال لينا اف بريم 4، يعني اف 4 غادي نحسبوا ليها حتى هي لا ديريفي. دونك رابعا لا تروازيام بارتي كيسيون 4 سي اف دو اكس est égal x au carré plus 3 fois la racine de x au carré plus 2. Donc, هنا عندنا le produit de deux fonctions. u fois v prime c'est égal u prime fois v plus u fois v prime. ردوا البال هنا ملي كنكون الجداء كندير لا ديريفي ديال الاولى وديال الاخيره وبيناتهم هنا بلس، ماشي بحال لو رابور. الوغ هذه هي u وهذه كلها هي v، c'est-à-dire f prime de x c'est égal x au carré plus 3 prime fois la racine de x carré plus 2 plus x au carré plus 3 fois la racine de x carré plus 2 le taux prime. alors كنحسبوا البريم ديال هذه كيعطينا هو بحال قبيلات 2 اكس، وهذه 3 بريم سي 0، وهنا كيبقى لينا فوا لا راسين دو اكس كاري بلس 2 بلس اكس كاري بلس 3 فوا لا ديريفي دو لا راسين كما درنا قبيلات في لا كيسيون الاولى. دونك عندنا اكس كاري بلس 2 بريم سور 2 راسين دو اكس كاري بلس 2. غادي نحسبوا غيعطينا سي 2 اكس راسين دو اكس كاري بلس 2 بلس اكس كاري بلس 3 فوا لا ديريفي ديال هذه سي 2 اكس سور 2 راسين دو اكس كاري بلس 2. هذه كتبتها ديال المقام، ديال الباص درنا 2 اكس لان نزلنا جوج ونقصنا واحد، والبريم ديال جوج هو 0. كنسامبليفي 2 مع 2 كيبقى ليا هنا في الدينوميناتور الغاسين. دونك ها هي ليكريتور باش ما نتلفوش وما نزربوش، اكس كاري بلس 2 بلس يمكن لي هذه نكتبها هي اكس فاكتور دو اكس كاري بلس 3، هذه ضربتها في هذه سور لا راسين دو اكس كاري بلس 2. الور هاد المقام اللي كاين هنا كيمكن لي نضربو في هذه باش ندير لو ميم دينوميناتور، نفس المقام توحيد المقام سي اكس كاري بلس 2. الا ضربت هذه في هذه كتعطينا 2 اكس فاكتور دو اكس كاري بلس 2 بلس اكس فاكتور دو اكس كاري بلس 3. داكور فهمنا هنا علاش اكس كاري بلس 2، لان ضربنا هاد الغاسين هذا في هاد الغاسين هذا، من ضربنا هذا في هذا غيعطينا او كاري، دونك زال الغاسين. الا زال الغاسين دابا يمكن لينا ننشرو. الور الا نشرنا غنحصلوا على اف بريم دو اكس شنو غتساوي لينا 2 اكس على بويسونس 3، كنضرب هذه في هذه بلس 4 اكس بلس اكس على بويسونس 3 بلس 3 اكس لو تو سور racine de x carré plus 2. Alors, dénominateur c'est racine de x carré plus 2. هذه نزيدها مع هذه تعطيني 3 x à la puissance 3 plus 7 x. دونك هذه هي f بريم دو x اللي مطلوبه. دونك حنا وصلنا ل f بريم دو x ديالنا. الور غادي نمشيو لا كاتريام كيستيون. الور لا كاتريام بارتي دو ليكزارسيس، لا كاتريام عندنا f دو x ها هي سي
2x carré moins 3x plus 1. وبغينا l'équation de la tangente en 2. L'équation de la tangente ديال المماس معادلة المماس en 2. هي هذه العلاقة. C'est f', la relation f' de 2 facteur de x moins 2 راه في الجروب راه لوحت ليكم العلاقة fois plus f de 2. دونك باش نكالكوليو f de 2 سهلة. دونك f de 2 ها هي f de 2 غنكالكوليوها هنا هي 2 fois 2 carré 2 carré c'est 4 4 fois 2 c'est 8 moins 3 fois 2 c'est 6 plus 1. هذه نقسم لنا هذه جوج زيد عليها واحد هي 3. اذا f de 2 هي 3. بقات لينا f' de 2 خصنا نحسبوا f' de x بعدا. f' de x ننزل هذه لهنا غتعطينا 4x ناقص 3. علاش؟ لان نزلنا الجوج لهنا ضربنا فيها عطاتنا جوج في جوج 4 x اس 1 وهذه ناقص 3 x هي ناقص 3 العدد بريم كما كنعرفوا زيرو. شنو غيعطينا الاخوان؟ هذه هي باينه مزيان. غيعطينا اف بريم ديال جوج الا رومبلاسينا هنا بجوج غيعطينا 4 في 2 ناقص 3 هي 6 هي 8 ناقص 3 5. من بعد كنرجعوا كنعوضوا اف بريم بالقيمه ديالها كتعطينا y تساوي 5 عامل ل x ناقص 2 و f د 2 ها هي 3. كننشروا كتعطينا 5x وهنا ناقص 5 في جوج هي ناقص 10 زائد 3. في الاخر كنلقاو ليكواسيون هي هذه سي y est égal 5x moins 7. هذه هي ليكواسيون دو لا طونجونت. الوغ نتمنى ان هذا الشيء يكون مفهوم. في انتظار الاسئله ديالكم عاودوا نجاوب عليها ان شاء الله الرحمن الرحيم. بالتوفيق الله يوفقكم.